لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. چاۋشيەن بوران چاپقۇنلىرى ھەقىقەتەن تەيۋەن بوغۇزى ئۇرۇش كىرىزىسىنى ئىچىگە يوشۇرغانمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 11-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسىنى جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا نۆۋەتتە كۈچ سىنىشىۋاتقان ئېغىر نۇقتىدۇر، دېدى. چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسى نۆۋەتتە جۇڭگو بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا كۈچ سىنىشىۋاتقان ئېغىر بىر نۇقتىدۇر، دېدى. لېكىن مەسىلىنىڭ ھەقىقىي تۈگۈنى تەيۋەن مەسىلىسى بولۇشى مۇمكىن. دىققەت، ۋەتەندىشىم، لېكىن مەسىلىنىڭ ھەقىقىي تۈگۈنى تەيۋەن مەسىلىسى بولۇشى مۇمكىن. تەيۋەن ئۇنىۋېرسىتېتى سىياسىي فاكۇلتېتىنىڭ پروفېسسورى شى جىيۈ بۈگۈن جۇڭگو ۋاقىت گېزىتىگە ماقالە يېزىپ، ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ئېلىشىشى چاۋشيەن بىلەن تەيۋەننى تېگىشىش ئۈچۈنمۇ؟ دەيدىغان ماۋزۇ ئاستىدا مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسى بېيجىڭنى قىستاپ، سوراق قىلىپ ياكى خەتەرلىك قوشنىسى چاۋشيەن ئۈچۈنلىما؟ تەيۋەن بوغۇزى بۇنداق مۇرەككەپلىك ئىچىگە كىرىپ قالامدۇ؟ دەيدىغان رېتورىك سوئاللارنى قويدى. شى جىيۈ مۇنداق كۆرسەتتى: بېيجىڭنىڭ تەيۋەننى بىرلىككە كەلتۈرگەندىن باشقا ھەر قانداق تېررىتورىيە قارا نىيىتى يوق. جۇڭگونىڭ تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈشتىن باشقا ھەر قانداق تېررىتورىيە قارا نىيىتى يوق. ئەسلىدە ئامېرىكىنىڭ بومباردىمانچى ئايروپىلانلىرى، ئاۋۇ ماتكىنلىرى بۇ تەرەپلەرگە خالىغانچە كېلىپ كەتكەن بولسا، بولۇۋېرەتتى. جۇڭگو تاغدەك تەۋرىمەي تۇراتتى. لېكىن تەيۋەن مەسىلىسى ھازىرغىچە ھەل بولمىغانلىقتىن، ئەگەر ئامېرىكا بىلەن كورېيە چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسى تۈپەيلى سادى راكېتا سىستېمىسىنى كورېيەگە ئورۇنلاشتۇرىدىغان بولسا، ئازادلىق ئارمىيەنىڭ تەيۋەن بوغۇزىدىكى مۇھىم ھەرىكەت نىشانىنى بۇ ئالەمدە يوشۇرۇپ كېتەلىشى قىيىنغا توختايدۇ. دېمەك، بۇ تەيۋەنلىك پروفېسسور نېمە دەيدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن كورېيە سادى راكېتادىن مۇداپىئە كۈرەش سىستېمىسىنى كورېيەگە ئورۇنلاشتۇرىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا ئازادلىق ئارمىيەنىڭ نىشانىنىڭ نېمە ئىكەنلىكىنى يوشۇرۇپ كېتەلىش قىيىنغا توختايدۇ، دەيدۇ. بۇ ئىش جۇڭگو تەيۋەن مەسىلىسىنىڭ ئەسلىدە ئاۋۋال ئويلىشىدىغان مەسىلە ئەمەسلىكىنى، ھازىر ئىنتايىن جىددىي مەسىلىگە ئايلىنىپ قالغانلىق سەۋەبلىرىدۇر. بۇرۇن ئويلاشمايتتى تەيۋەن مەسىلىسىنى، ئەمدى ئويلىشىشقا توغرا كەلدى. چۈنكى بۇ يەردە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن كورېيە يېرىم ئارىلىغا سادى سىستېمىسىنى، راكېتا سىستېمىسى ئورۇنلاشتۇرماقچى بولۇۋاتىدۇ، دەيدۇ. شۇڭلاشقا جۇڭگونىڭ ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە مەلۇم تەتقىقاتچىسىنىڭ ئامېرىكا ئەگەر چاۋشيەنگە ئۇرۇش ئاچىدىغان بولسا، كومپارتىيە تەيۋەنگە قوراللىق ھۇجۇم قىلىپ، تەيۋەن بىلەن چاۋشيەننى تېگىشىمىز دېگەن سۆزىنىڭ قارىسىغىلا سۆزلەپ قويۇلغان سۆز ئەمەسلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. بۇ يەردە بىر مەسخىرە قىلىش تېگىشلىك بىر ئىش چىقىۋاتىدۇ، ۋەتەندىشىم، سىزمۇ بىز بىلەن قوشۇلۇپ مەسىلىنى مەسخىرىگە ئايلاندۇرساق بولىدۇ. ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرى مۇشۇ كىشىنىڭ دېگىنىچە بولغاندا، چاۋشيەنگە ھۇجۇم قىلىدىغان بولسا، چاۋشيەننى بىر تەرەپ قىلماقچى بولىدىغان بولسا، جۇڭگو قوپاپ تەيۋەن بىلەن تېگىشىدىكەن چاۋشيەننى، جۇڭگو قوپاپ تەيۋەن، مانا كۆرەڭ. سەن مەن ئۆزەمنىڭ ۋەتىنى، ئۆزەمنىڭ ئۆلكىسى، جۇڭگونى، ئىككى جۇڭگو قىلمايمىز، بىر جۇڭگو قىلىمىز، جۇڭگونىڭ زېمىنى، ئۆلكىسى دەۋاتقان تەيۋەنگە، چاۋشيەندە ئۇرۇش بولسا، سەن نېمە تەيۋەنگە، ئۆزەڭنىڭ دۆلىتى، ئۆزەڭنىڭ زېمىنىغا ئەمەس، ئۆزەڭچە ئېيتىۋاتقان زېمىنغا سەن نېمە ھۇجۇم قىلماقچى؟ كۈلكىلىك بىر گەپتە بۇ. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى 3-ئاينىڭ 11-كۈنى روسىيە تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف بىلەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزدى. موسكۋادا بىز باشتا دېدۇققۇ، ئۆتكۈزدى. جۇڭگو روسىيە چاۋشيەن يېرىم ئارىلىنىڭ ۋەزىيىتى توغرىسىدا پىكىر ئالماشتۇردى. ئورتاق تونۇش ھاسىل قىلدى دېيىشتى. مىنىستىر ۋاڭ يى ھەر قايسى تەرەپلەرنىڭ ۋەزىيەتنى كەسكىنلەشتۈرىدىغان ھەرىكەتلەرنى قىلىشىدىن ئاگاھلاندۇرۇپ، بۇ موسكۋادا تۇرۇپ ئاگاھلاندۇرۇۋاتىدۇ، مەسىلەن، روسىيە بىلەن بىرلىشىپ، تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف بىلەن بىرلىشىپ. بىز باشتا كۆرسەتتۇق، ۋاڭ يى ئەپەندى قانداقتۇر بىر لايىھەنى موسكۋا كرېمل سارىيىنىڭ تەستىقلىشىغا ئېلىپ باردى دېگەن ئىدۇق. ئاخىرى نېمە بولدى؟ ھېلىقىدەك بولدى ئىشلار. بۇنىڭ ۋەزىيەت ھازىر كورېيە چاۋشيەن يېرىم ئارىلىدىكى ۋەزىيەت مانا مۇشۇنچىلىك.